سائیں، اے تلا ہے مچھی دا، اے ساݙے دوست ہن تے انہاں نے تلا بݨایا ہے، کئی 2 مہینے تھی ڳئے، ماشاءاللہ کہ مچھی آہدن تیار ہے ایندے وچ۔ بہرحال ہݨ خود ہن کونا، نہ تاں اتھوں کنے مچھی تہاکوں ݙکھاؤں ہا۔ تے ایندوں بعد تہاکوں ٻئی چیز ݙکھینے، اے تہاکوں لائیو متیرا ݙکھاؤں، تلے ونڄ کے ݙکھینے تہاکوں۔ ماشاءاللہ سائیں، اے ہے متیرے۔ اے ماشاءاللہ، اے سائیں دریائی علاقہ ہے، دریائے ستلج۔ تے ساݙے دوست ہن، اساں آکھیا بھئی ونڄوں، اڄ تہاکوں متیریں دی ہندواݨا ایندی ویڈیو بݨا کے ݙکھاؤں تہاکوں، کیونکہ اے تیار ہے بالکل۔ اے ݙیکھو سائیں، کم از کم 2.5، 2.5، 3، 3 کلو دا داݨا بݨیا پئے ماشاءاللہ۔ اے کم از کم کوئی 5-6 ایکڑ دی کوئی واڑی، کوئی سݙیندن واڑی ہے ماشاءاللہ۔ اے سائیں زاہد ملک، اے سائیں واڑی ہے انہاں دی۔ تے ایں کنے پچھدے ہیں کہ چوکھا خرچہ کیتی کھڑے نے جنان۔ ہاں سائیں زاہد میاں، چوکھا خرچہ کیتی کھڑے بابا؟ اے سائیں 10 توں 11 لکھ دا خرچہ تھیا پئے، اے سامݨے ݙیکھ سڳدے وے۔ اے چوکھی راہی کھڑے وے؟ ہک مربع۔ ہک مربع، میں گھٹ ݙسائی کھڑا میں والا، تساں ٹپے ڳئے وے۔ جی، جی۔ اچھا، اے سائیں ہک مربع دی کاشت تے 10 توں 11 لکھ روپے لائی کھڑے نے۔ تے داݨا جیڑھا ہے نا، اے تہاکوں ݙکھاؤں۔ 4 کلو دا ہے۔ 4-5 کلو دا داݨا ہے۔ تے اے ہے سائیں واڑی۔ اے تقریباً حالی کوئی 7-8 ݙینہاں تک پٹائی شروع تھیسی، ہک ہفتے تکر۔ باقی تساں ݙیہدے پئے نادر عباس ورکر ولاگ، لائک کیتا کرو، شیئر کیتا کرو، سبسکرائب کیتا کرو۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔